دلدار صاحب، اُنج تاں سارے رب دے بندے، وچ کجھ ہن اچیرے بندے، جنہاں ہیٹھ دٻی کے مر ڳئے میرے وانگ کسیرے بندے۔ ٻہہ ڳئے عدل دی کرسی اُتے ڈاکو چور لٹیرے بندے۔ بنت حوا پھسی پئی اے، ہو ڳئے چار چفیرے بندے۔ لتاں ہیٹھ لتاڑی رکھدے کیری رعیت وݙیرے بندے۔ ذیلدار صاحب، بندیاں چوں بندیائی مک ڳئی اے۔ تینوں رستم کیڑھیاں ݙساں، تیرے منہ تے تیرے بندے، میرے منہ تے میرے بندے۔ ہک ٻئے تے لاوݨ کاݨ، کوئی ہور مہینہ رکھ چھوڑو، جھیڑا ݙار مکاوݨ کاݨ۔ تفریق تاں کملیو سازش ہے، سانوں صرف لڑاوݨ کاݨ۔ کوئی فرقہ نہیں شبیر دے پئے، سر دین بچاوݨ کاݨ۔ کیا بات۔ عابد بھائی، حافظ صاحب، رانجھا صاحب، اُنج تاں سارے رب دے بندے، وچ کجھ ہن اچیرے بندے، جنہاں ہیٹھ دٻی کے مر ڳئے میرے وانگ کسیرے بندے۔ ٻہہ ڳئے عدل دی کرسی اُتے ڈاکو چور لٹیرے بندے۔ بنت حوا پھسی پئی اے، ہو ڳئے چار چفیرے بندے۔ لتاں ہیٹھ لتاڑی رکھدے کیری رعیت وݙیرے بندے۔ رانجھا صاحب، بندیاں چوں بندیائی مک ڳئی اے۔ تینوں رستم کیڑھیاں ݙساں، تیرے منہ تے تیرے بندے، میرے منہ تے میرے بندے۔ کجھ ہن اچیرے بندے، جنہاں ہیٹھ دٻی کے مر ڳئے میرے وانگ کسیرے بندے۔ ٻہہ ڳئے عدل دی کرسی اُتے ڈاکو چور لٹیرے بندے۔ بنت حوا پھسی پئی اے، ہو ڳئے چار چفیرے بندے۔ لتاں ہیٹھ لتاڑی رکھدے کیری رعیت وݙیرے بندے۔ بندیاں چوں بندیائی مک ڳئی اے، تینوں رستم کیڑھیاں ݙساں، تیرے منہ تے تیرے بندے، میرے منہ تے میرے بندے۔ لیا تے پتہ لڳا وغیرہ پریشر پایا۔ اڄ تائیں وکیل صاحب، اڄ تائیں کوئی سردار نہیں بݨیا رعیت وسار کے وݙا بندہ۔ اکثر کوشش کردے ویکھن نال کھلار کے وݙا بندہ۔ اور تیری گھٹیا سوچ تے لعنت، جتنی گھتاں تھوڑی اے، توں وی رستم بݨنا چاہندا ہیں، بندے مار کے وݙا بندہ۔ قہر توں ݙردا کوئی نوں، اکا پٹڑیوں لتھا کھلا ہیں۔ تیری اے شیطانی سوچ اے، جیڑھی سوچ اچ پھتھا کھلا ہیں۔ اندر رکھ کے بغض پلیتی، ایویں بھنی متھا کھلا ہیں۔ اپݨے ہاں نوں ٹھارن کیتے، کہیں دے ہاں اچ وتھا کھلا ہیں۔ تیرے ظرف ضمیر توں صدقے، متھے دے محراب توں واری، اپݨی دھی نوں پردہ ݙس کے کہیں دی دھی نوں چھتھا کھلا ہیں۔ طالب جنت دا ہے، ہر حال محتاج حسین دا ہے۔ بچی صرف یزید نوں لعنت تے، باقی تخت تے تاج حسین دا ہے۔ ݙٹھا حر تاں ڈھے پیا قدماں وچ، ایݙا نرم مزاج حسین دا ہے۔ بے شک کائنات خدا دی ہے، کائنات تے راج حسین دا ہے۔ رانجھا صاحب، چاچو یار، عابد بھائی، دیگر جملہ احباب۔ جیڑھا بشر وی طالب جنت دا ہے۔ جیڑھا بشر وی طالب جنت دا ہے۔ ہر حال محتاج حسین دا ہے۔ بے شک۔ بچی صرف یزید نوں لعنت تے، باقی تخت تے تاج حسین دا ہے۔ ݙٹھا حر تاں ڈھے پیا قدماں وچ، ایݙا نرم مزاج حسین دا ہے۔ بے شک کائنات خدا دی ہے، کائنات تے راج حسین دا ہے۔